شما شہر نہ بے بگا۔ تیار بیتے ہیں۔ وزن تیار، تیار، مراد جان تیار بی۔ دست درد میں کڑک کے۔ گر نہ ترا چہرہ لچا، گر بچکا۔ ادا پارٹی بازیں۔ ہم تو گپے نہ کو۔ وہ گپے کہ مشا نی یک شوٹے انچو بکنے مروانے دیگه ڈائریکٹر ہستے کہ سکھ تو ہے، ابرار ہے۔ مشا براوگی اب یک شوٹے بکنے۔ برابر۔ صحیح ہو۔ ڈائلاگ تو بگوش مارا مکنے۔ ڈائلاگ شمارا گوشا۔ یک دو مردم براوگی بھی زیریں، یکے مطلب شمارا لازم بیت۔ او۔ چی براوگی؟ چار آدم براوگی نی۔ اسٹ مروٹ پروٹ۔ دیگه ہچ نی۔ نا، کنے تو ڈائلاگ مارا گوشے کو ما جانے۔ مرچی ورگا ملائی والا شیرچا پرچے نکنا تی درست کنا۔ گلیں چاروکاں شما گندگا ہمشہ بچا نشتا چاہ ورگا، گونڈکیں بریک کے زورتگے۔ وجہ پکیر چات ہیں ای جاگہ۔ اصغر صاحب نشتا، اودا برکتیں نماز ہیں، پکیر چات مسیت ہیں۔ پکیر چات اشیں۔ یہ حفیظ ہیں، اشیں اوشتاتا۔ حفیظ حالاں دے بارے۔ مچ پکیر چاتا شوٹنگ آتکگے۔ ڈائریکٹر صاحب آئیں، اودا دزماز گر گئے۔ تو بیا، یہ پکیر چات ہیں، گلیں چاروکاں، یہ پکیر چات ہیں، دا پیسرا فوٹو کاتے ہیں، راجان۔ حال وشیں۔ ہاں، مچ پکیر چات آتکگے۔ او دیم کس کا مکن تے بس۔ اصغر صاحب نشتا۔ پکیر چات رے، پکیر چات پرانا میں۔ ہاں۔ شب سنبھالا بازی۔ وشیں جاگے ورے سو۔ ہاں۔ گونڈو منڈو کا اسکول چھٹی ٹیم ہم دا ویڈیو میڈیو بنائے نا، وشیں پکنک پوائنٹ، پکنک پوائنٹ۔ او جاگہ زبردست جاگے۔ چلو پلانی مرگونے۔ پلانی مرگونے۔ ما ویڈیو کنگا پول۔ نماز کو؟ ما نماز کو۔ ہاں۔ ما نماز نہ کرے ورے؟ بھلے نماز کرے۔ نماز۔ داز ما زا ہم زورے کی مرگونے۔ حفیظ بارے، حفیظ شما گپے گوشاں۔ حفیظ او یار، حفیظ۔ گونڈوانی گمان زورتا۔ بارے حالا بدے تر کئی گمان زورتا؟ مارے گونڈوانی گمان زورتا۔ گونڈوانی، ہاں؟ نظیرہ انگیں دور حراب ہاں۔ او۔ انگیں ماحول شر نہ، گونڈو سرپد نہ بامرا چیشے بارے آ۔ او تو صحیح شے باروا، بالکل بلے، گونڈو بلے انجوائے کنو۔ انجوائے شر نہیں، دور حراب ہیں۔ دور افسوس۔ چوشے۔ او چوش یار۔ گنچی کنے آپ کشے۔ ہاں، آپ کشے۔ کئی ازگر جونا۔ السلام علیکم، گلیں چاروکاں کجا وش، وشحال بات ہمشیں۔ من نماز کو پکیر چاتا او پدا جنزان دیم پا لوگ نیمگا۔ نہ، نہ برے گو شما۔